مان توسان گڏ مرڻ تاڻي ساٿ ڏيندس. جيئندس توسان گڏ، مرندس توسان گڏ. اني، تون پرواهه نه ڪر. انهن دشمنن کان تنهنجا پلاند ڳڻي ڳڻي وٺندس. بس! شير بهادر خان! گهنٽو ٿي پوء مون کي گهرايو اٿئي. خدا سائين، آء توکي نه گهرايان، پر مجبور ٿي پيو آهيان جو منهنجي جنگ ساٿ ڇڏي ويٺي آهي ۽ آء هن دشمن کي پنهنجي اکين جي سامهون گهمندي ڦرندي ڏسي اندر ۾ جلي رهيو آهيان. جمال کان پلاند وٺڻ هن بالاچ جي عزت جو مسئلو آ. مون کي منهنجي عزت کان مٿي ڪجهه به ناهي مندار. سچ ٿا چئو، عزت کان مٿان ڪير به ڪونهي. عزت جي ڪري هڪ ته ڇا ڏهه مڙس به مارائي سگهان ٿو. اهو جمال هجي يا ڪو ٻيو. اهو جمال خان ڪيترو زور ٿو ڏئي. زهر خان جو قهر جڏهن هن تي پيو نه، پاڻ ئي هن کي خبر پئجي ويندي ته زهر خان ڇا. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.